اساں اپݨے فارم ہاؤس والی سائیڈ تے آئے ودے ہاسے۔ سیٹ کر کے رکھی ڳئی آندی ہے تاکہ امب دا کھیر اویلیبل ہے، آن لائن ڈلیوری دی سہولت بھی موجود ہے۔ میں تہاکوں مزید تھوڑی السلام علیکم ویورز، کیا حال ہن؟ ٹھیک ہیوے؟ اڄ اساں اپݨے فارم ہاؤس والی سائیڈ تے آئے ودے ہاسے۔ تے امب شمب دی توڑائی تھیندی پئی ہے۔ ݙیکھو، اے سلار وینڈ والی سائیڈ دا علاقہ ہے، ایݙاں آئے ودے ہاسے۔ میں تہاکوں اپݨی ویڈیو دے وچ ݙکھیساں امب اڄ توڑائی کیویں تھیندا ہے، بھرائی کیویں تھیندی ہے، سارا کجھ جیڑھا ہے۔ اے ساݙے باغ دا ہک راہ ہے، روٹ ہے۔ اے سارا ساݙا باغ ہے جیڑھا اساں خریدا ہویا ہے۔ ماشاءاللہ، اے حالت دوسہری دے امب راہندن ایندے وچ۔ پکا ٹبکا وی کھڑا ہے وچ، تھیندا ودا، پچھوں پٹائی تھیندی ودی ہے۔ اے سارے ول جیویں جیویں ترتیب نال اڳوں اے پٹائی تھیسن ول ٻوٹے۔ اے ݙیکھ گھنو بس۔ اللہ خیر کرے، ہولے ہولے سارا مال کنجیندے آنے ہیں۔ انشاءاللہ اچھے دی امید ہے، اچھا ہی تھیسی۔ ماشاءاللہ، اے چورسے دا درخت ہے، ݙیکھ گھنو۔ اتھے جیڑھا ہے نا، ہر ہک ٻوٹے تے امب ماشاءاللہ اچھا ہے۔ صاف امب ہے، سوہݨا چٹا بھورا امب۔ اے میں ہݨ اے ایݙو اڳوں کھوڑی تے ویساں۔ اے سارا ایݙے دھر وی راہ ویندا ہے۔ تے اے سارا جیڑھا ہے نا، ݙیکھ گھنو۔ ہاں جی گائز، اساں مین جگہ تے آ ڳئے ہیں جتھے مال رکھدے پئے ہیں۔ مال بعد وچ اتھوں بھرائی تھیسی۔ اے ݙیکھو ساری ڈلاں آئیاں پئیاں، ماشاءاللہ۔ اے امب کوں، ہک ہک امب کوں آرام نال، بالکل پیار نال رکھدے پئے ہیں تاکہ امب خراب نہ تھیوے۔ ساری مد سمجھا سمجھا کے ساکوں چٹے آ ڳئن، تہاکوں عقل نہ آوے۔ ہک ہک امبلی بالکل سیٹ کر کے رکھی ڳئی آندی ہے تاکہ امب دا کھیر امبلی کوں لڳ کے امب۔ اگر کہیں بھائی آرڈر کرݨا ہووے، ہر طرح دی پیکنگ، ہر طرح دی بھرائی ساݙے کول اویلیبل ہے۔ آن لائن ڈلیوری دی سہولت بھی موجود ہے، ہوم ڈلیوری دی سہولت بھی موجود ہے۔ کہیں اگر کرݨا ہووے تاں ساݙے نال رابطہ کریسن۔ تے جیڑھا نا انشاءاللہ انہاں کوں اچھی سروسز پرووائیڈ کیتیاں ویسن۔ اے سارا ساݙا میں تہاکوں جیڑھے پاسے گھدی وینا، او ٻوٹے توڑائی تھیندی پئی ہے، تہاکوں لائیو ݙکھینا۔ اے ݙیکھ گھنو۔ نتھ نال پٹائی تھیندی پئی ہے۔ کانڈو لڳے ہوئے ہن۔ تے ݙیہدے پئے ہو۔ کانڈو لا ݙے، کانڈو لا ݙے۔ ساری توڑائی ایویں ہوندی ہے تقریباً۔ اے ݙیکھ گھنو۔ میں تو گھنو ماشاءاللہ جیڑھا ہے نا، سارا امب ایویں توڑائی تھئی، نتھلی دے نال توڑائی تھئی آندی۔ نتھلی نال امب پٹو بھائی، نتھلی نال۔ ماشاءاللہ، صحیح ہے۔ ٹھیک ہو۔ اے کانڈو ہن، انہاں دے اُتے ٻدھ کے امب انہاں دے وچ نتھ دے نال آندا، ول تلے جیڑھا نا ڈلاں بھرائی تھیندی ہے۔ ساری توڑائی تھیندی پئی مال۔ ݙیکھ گھنو ماشاءاللہ، اے انور لنڈور دا ٹٻکے والا پکا امب ہے۔ سائز ݙیکھو ماشاءاللہ، صاف بالکل۔ اے میں اتھوں گھن آیاں تے ایکوں ہݨ کھاسوں تے ایندا ٹیسٹ چیک کریسوں کہ بھئی ٹیسٹ کیویں ہے ایں امب دا۔